راديو تيزيري. سبريدين مذا خير دي توالين مذا خير دي سلن تمديث بساقيا غزول في اللون تذويل تمنقار ثيمينار نا نوتخ باتريمان تدويل تدنساوية ال15 وسان في المواجهة راديو تيزيري سيستم تمديث 7 تمديث تمديث بساقي غار ثماشينين حميد العمارة غني كيني يدونكا غارو سواض فاروجا غادي نيغ ثيكلت نظن وإذا كاكو غدي سلن ديال ثما غزول فلاون نسوفي سون تذويلت منقار ثيمينا نار نوتخ باتريمان ذوال اللي دنتساوي غاكا غيال تذويل تفاين نكشودن الفني قديم دي ثمورس القبايل اكن تزرام اوال اللي دنبويا دي تذويلين قعدان كا غفخام القبايل تدويل تقعدن بدوالة فخام القبايل لم كيثي ولا بيير بورديو وكيس سوسيولوج فرنسي دغاغ ينفقير الحرماغ يدير زنغوناغ ماس حسين بوعلا كا غادي يسفهم امشيثي ولا بيير بورديو نغا مشي كا غاسفهم اي لا ديمونسيون سامبوليك بخام القبايل اساكير ذوال ذاغن دناوي غفخام القبايل نغا فسدرت القبايل نغا فغفل كا انتوالي غاكا يكشودنا كا وذم تدر القبايل لسابوسان اشو كان ساكير نسيو لي يوان وكيغ سان اركيتكت هكا غادي يليدنا ثمديث بوساكير ستاوي لي كيغ التليفون سيت مورثاكيغ كندا وكيغ ذماس مراد محمد سعيد اسينيغ ازول فلاش يثنمير تطاس ميت قبل ذاكا عرضا راديو تيزيريا ازول فروجا ميرسي الى عرضا نون تنمير تطاس ماس مراد محمد سعيد اتسميكتر كان مراد محمد سعيد سي ان اركيتكت توسير يانا يكتفنا كام كان سوازا ليست دي ثمورثاكيا ان كندا نادي مونريال سي ان ديريكتور جينيرال دو كونساي كنديان اون سيرتيفيكاسيون اون اركيتكتور دغا ماس مراد محمد سعيد اكن كاد دعو ولا في دناوي غفخام قديم فخام القديم كار القبايل ادناوي دغ نوال فينك شدن غفل كار ليماج نتوذنين القبايل السابوسان هاد تسقسي غكا يحمل غدا اد فدرا نغادو غالا غورس ديال تذويلت نايل ينفكي غداويغ كار ذا شو ثكا زمرضه تفكر ذا شو المعنايس لو باتريمان ناغ ثيغمير هكا كون قدشن ذو حريشيغ لفنيغ اوطون كاركتيكت لو باتريمان او سونس لارج ناغ داغ تفكر امكانيك الساعه ثيغميغ ناغ غادي نيغ ثيغميغ لفنيغ قديم امشي سفكان امكان كار ذي ثمورت الجزائر سومثا مثلا ميرس لي هذا كان دينا بليك كاينين دي اوتاوا يليغ دونك لا كابيتال ماشي دي مونريال اللي يخدمها l'organisation اللي يخدمها سميس le conseil canadien de certification en architecture on reçoit des architectes du monde entier et nous connaissons les équivalences de diplômes entre autres parmi les autres et on reçoit à TAS les architectes اللي يصلحون سي الجزائر الطاقه ديك السنه وخدم من ديال كيباك بقونا هذا خدمه كيباك دونك
فوالا سيتي بريسيزيون دوغالغا سسقسينم ذا سقسين يقرزن يانو ثنمير تاس ثدول تاكينم تقار ثموغليان في كمية غاسيم كل الجهة. Donc, Thigmé, en français, c'est le patrimoine. Donc, d'une manière générale, le patrimoine, c'est un legs sociétal en évolution qui est constitué de biens matériels et immatériels. Il est le reflet de la façon dont la société gère son passé et son avenir. Je vais dire, أماكن التركة بين الجان جذوذ النار ما زال يتكمل ماشي كان ذي البنية يزمر لي ذي ذامسة يزمر لي ذي لاندستري. دونك لو باتريموان ذين يغدي صاحن ذين ينورث سي الجيل القديم وذين نستخدم ثورة وذين نفك وكذا دي الدون. دونك il y a une transmission du patrimoine. En tout cas, une définition à l'UNESCO le patrimoine, c'est une définition en 2008. En fait, l'UNESCO, je tiens à rappeler, l'UNESCO, c'est l'Organisation des Nations Unies pour l'éducation, la science et la culture. Alors, c'est le patrimoine et l'héritage du passé dont nous profitons aujourd'hui et que nous transmettons aux générations à venir. Quasiment. Donc, nos patrimoines culturels et naturels sont deux sources irremplaçables de vie. Les patrimoines, c'est une transmission. Donc, les patrimoines culturels, industriels, économiques, architecturaux, agricoles, maritimes, etc. Le patrimoine bâti, donc في نريد يمكن تولي le patrimoine bâti في الجزائر تلقي ذا سقسين كاني سكاي سكان ثمورث الجزائر امكانيه سكان الجزائر. Malheureusement, bon, d'abord, le patrimoine bâti en Algérie est dénigré. امشي في الحان فرق في اوغافا en général et الجزائر en particulier, en plus particulièrement aussi زمرا نلغى الثمور في القبائل. Donc dénigré de l'évolution à travers le temps et le بني la population اكو غير تعيشين اتدفنوا سيزي قبل الرومان ما فرنسا. Donc il y a l'architecture, il y a le patrimoine bâti, تجو امزروينس امديفك ماث مقرض لان لي زونتروبولوج لان لي سوسيولوج لي بسيكوسوسيولوج مات تيتودين ليسباس باش تيتودين ليسباس تمقل البني تكاسن فينيغي امشي تعيشين الغاشي. دونك امكانيس témoignage de l'époque. Oui, c'est un témoin, c'est dénigré, oui. أمشي أشو أمكانيس دي الجزائر أمكانيس رانت وسكان راك القيمة رانت كوارد فيه ولا ودي يهضرن ولاش ودي يهضرن في الباتريمون باتي في جميل البنية ولاش فنون كان تسزالين كان أويد البلان سياقي خدم سياقي فنو أماكن يغال البنية زدرقة قرويش أتسوضان دراحتصو أتصل عندها الدريض لا يجي وما ثوذرث باش تعيش ذي ليسباسني ولاش اكن نخدم ذي ثمور النظام عندي اكن نخدم مام زيك ملي كنا نهضر في البنين القبائل نزيك غا ساكنين خام القبائل مزيان مشطوح نغوري ني با تري كومبليكي مي يتكازل يوقع في زدغن سيفيرن وماك ادنو غالار ماذا الباتريمون كي باتين تيجي يجبنان ولا ليدونتيتي ولا تماكيس ولاش ما مقرض الباتريمون باتي الجزائر هذا مقرض هكا
تروح تخمض دمضان درون برون اون فوتو ايريان البنيه ذاك الجزائر تروح تمورت النظام وتسافر الخينا وتعقل دار لو كانت تقصد اسين فوالا لو ليو لا جيولوكاليزاسيون تقدر وقيد البنيه الجزائر وقيد البنيه يغادي واحد طونك اون في با اتونسيون on est rentré dans une mondialisation de l'architecture, ça c'est une universalisation de l'architecture, ça c'est tout à fait normal, l'évolution, mais ça, la mondialisation, l'universalisation du cadre bâti, de l'architecture qui est une partie du cadre bâti, وذا السدانه كنخدم ديال تمورا النظام لا الصين تركيا اليابان كاين تمورا لوروب وذا السدانه شرا لا سبيسيفيسيتي نتمور ثاني دونك الجمرات بنو البنيان مودير اللي بصح في الصغار لاصقين كنا هان يتروحوا شويه من مسنفكاره غزال من هذه في الباتريمون باتي لا هو ماكي سيان 20 سنه 30 سنه قاعد يهدون كل شيء راح الور ما نهضر في الدار القبايل واخام القبايل مون راه الولهان اخي روح ويروج يدجان الجدود انه غالا نتمقول هذا نسمي كان اللي فوت في داخل القبايل اخام القبايل سلا فوتو ثاني مشيت ثاني لا زيك القبايل يتصرف كان دغامي مثل تهضر دكا في تدين القبايل غا سقسي غا هاد ويسينا هاد الدنيا امشي ثوالا دكا سابوسان تدرت أذن تدرين القبايل السبوسان اكزاكتومون يشود تسقسيني امكان الباتريمون امكان تيمي يشبه ضربي سقمي ينفذا قسمي ثموننت الجزائر الغاشي الهند لو بريباراسيون اني قلاقان سي تسقمن لا ريستوراسيون دي خامني يهود فرنسا ومن بعد اون دوزيام ايتاب الغاشي ثاني دري من ليميغراسيون ثاون داتاس وتشكلنا راه في الجزائر امشيرا جهات ترجونا راه سندفكن القبائل الفنانين من السن ils ont développé la Kabylie d'une façon extraordinaire ne serait-ce que d'un point de vue du cadre parti اورجانيون بصح ذي لي فورني دو ديفلوبي الفنيغ جديد دفعنا سي الميزيريه دفعنا لا مودرنيتي تسون يوث الحاجه تسون جوستومون ثماغيف البنيه دونك ليماج دي فيلاج تود القبائل توران يتشكانت ما دي ثودرني سقرنا تمشي فين كانت تمدينين في مشطاحين ذي الجزائر ذي ثمورا النظام ولاش لام تدرس القبايل سورتو ما تكشمض سورتو تنزدوغين ضران تدار خاطر داخل نتا الدارث مازال شوي طح تكشمض دافض في الدار مسقارن الحيض اللي غير برا هذا في تجمعات هذا في لي زيليمون ستركتورون دو فيلاج مازال يسمتوها مي على الاكستيريور كاراج لا بريك ايبوتوثن لي بنو سنيك مازال يخاملك فينا راه هذيك الصراحه مني توضر برا كيف لان كرا تمدينين تمشطحين ديال الجزائر تمشي بين كرا لي زونطري دو فيلاج كابيل وما Donc, la dégradation de l'image est continue. Et au niveau du village kabyle, il y a une perte de caractère identitaire. Donc, il a un orphelin, mais surtout, je dois faire le lien avec ce qui se fait actuellement par rapport au concours du village le plus propre. Donc, باش كاين هذه لي كلير ليماج دي فيلاج كابيل ا ليتا اكطويل مون حذراره تروح ليماج ني راح تروح شويه ليماج ني نتا دارت كنا تولي تدار القبيل اس ديستينغ دي زوتر فيلاج اس ديستينغ ميم دي فيلاج سيسيليان دي فيلاج غريك بيان كو لي زوريجين تري تري لوانتان بوف
s'est rattaché à cette région-là de la Méditerranée. Mais بصح l'identité, le caractère الناس يتروحوا. Douala est le village le plus propre. تزدق في الها. On donne la conscience aux habitants du village et ça donne aussi l'image de fierté etc. بصح إلا قارنتو بليك au-delà de la propreté, il a carrément maintien les symboles, mais on va créer d'autres symboles. Par exemple, qui nettoie les villages, à l'entrée, un arc, un souffle soin à la d'Artana. L'arc, donc il n'a jamais existé cet arc dans l'architecture kabyle. Il faut pas, si on veut inventer des figures architecturales, il faut se référer à l'identité. Ou des figures architecturales d'une autre société, pour remporter le concours du village le plus propre. Le village le plus propre, l'entrée, c'est nettoyer, les symboles يزامولن ما تبغى تكرير زعما تكرير غامي كتصبغ ولا كاين تدار صبغ من الحيوض من برا les murs extérieurs qui sont un symbole architectural de l'architecture kabyle par excellence الحيض اللي الزرو اكد وكال الصنصال les murs gris avec les adjuvants autour نروح نصبغ يجعلن بليك ما تصبغ هذا يغني شبح non الشبح ينس justement c'est ça l'authenticité. Donc je suis pas en train de critiquer وقاعد يخدم الناس ينسن يعطيهم الصحه تسكن d'une image extraordinaire du village بصح cette initiative doit être accompagnée d'une sensibilisation au niveau des symboles et des éléments qui font justement, qui distinguent un village, le village kabyle par son authenticité et son identité. Donc نغاهت سورفيك نغاهت بالك كذا عاود انت مغلي غادي اديني غادي لي كونديسيون باش كني غاهت واذا ايتكيني تمزيز التيكا ماشي كان ساجا الا قد تشمنا كا غادي بروفيسيونيل واذا هكا غادي يخمن لي كونديسيون يقواثان ايوا كاين سكي تاك تدرين غادي تمزيز التيكا غادينا ماشي شبحه ماشي تزديه كان ما كاد ما كاد عدد قوال الى قلي زيليمون اكس عنا كي غفلت لو كاشي les villages kabyles. Exactement. Il a ce qu'on appelle le cahier de charge, impliquer les professionnels, les architectes, les urbanistes. L'un les éléments. Il suffit de تكسر شوط غبار، تكسر شوط الحشيش، تكسر هنا تسفقنوض، سكن دا زين ذا مقران يثقمي يوذم انت الدار. دونك سا ساري بيان لو كونكور قاعد يكمل الا قاعد يكملها. شكا غيزم مساول قد ماس مراد محمد سعيد. الو إيه غا فرص تاغنيتك من ساعة كا وريكي الانترنت نساعد ديرا نستعفو سيوت التدويلت يرضيه كاع حميد درت ماشيني نغال غرون. قد
ستة غنت في 23 دقائق هكا في المواجهة راديو في زيريا. وإذا كي دير الحق اللواني كاع خلي كون دي زويلت ونقار في جمينا أول إذا نبي هكا غادي نفكير الحرمة بوساكير ماس مراد محمد سعيد شيني في قلت نظن نزول فلاش. ألو أزول فلان صدي دكا كني وثا أمتسلع كني وثا très bien. أتسميث كان أول أسقسي وغريد نبض نهضر في أكنا كونكوريكي غنا تيمزيز لتيديهكا يتهكا لابي وين تيزي وزوغ ديال من دكا نتودرينا كي إكزدينا كادي ثمنات القبايل ثنيض دكا بغي غادو غالا كان ريون كا بوالا كيني دنيض ثنيض دهات ويدا هكا غيك خدمنا كا لي بانتور كيغ ذي الحيوضة كا نتودرين القبايل نا تاوين دي ديسان نظن أون كان ليا افيك دينيغ ليدونتيتي كابيل اديني راه كون هتكون ويص لي زاركتيكت نا وذا شكو كيقدش ندق حريشي كي الفنيا اشو زمرنا اداوين دا جديد نا غداوين دا ماينوث وكني اديني غادي فولوين نا غاد السنرنينا كا ودمن تدرس القبايل وتقرا تقيم كان غاد زكود منين سكنه قديمه مية هات باش كنا نفك اسنفك ودم يشبحن او ميم طون ادي يسعوا الكاشير تدرس القبايل هذا شو خدي من الاركيتكت زويني كاع شغلي كاع exactement لسقسي يجرزن فكان دوال justement la peinture qui خاطر l'esthétique la recherche l'esthétique est une expression culturelle aussi يون ما يديسينين ما يتاكد تكتينس d'une façon artistique mais ça rejoint la culture. Et le rôle des architectes, des professionnels des concours ou les villages les plus propres, c'est pas de sensibiliser, mais d'accompagner, d'être là pour répondre à des questions. Qui est le comité qui est en charge de l'opérationnel. Des idées à ce niveau-là qui arrivent à l'khamakaги mais ouais alors l'architecture c'est oui l'idée qui c'est là بصح on peut l'inscrire dans une forme architecturale moderne en même temps un joli dessiné un joli symbole d'inzi comment on peut marier une architecture moderne avec le patrimoine. Ça ne veut pas dire qu'il a قصد في القبائل تقيم كان زي فيجي ولاش حرك ولاش ماشي يسوي ماشي وقيل يسوي سي لا مودرنيتي لها بصح il a toujours un خمام تي رابيل بالانسيدنيكا هذا الانسيدنيكا وين كاين ساعه وين كيد نورث يزمر هذه لا مودرنيتي il peut se fondre dans la modernité c'est pas une tradition figée ce n'est pas un archaïsme c'est un patrimoine qui pourrait s'adapter à ce moment-là. Il y a des éléments architecturaux, des effets de cascade, même les revêtements, ce soit sur le cas, les pavés, c'est quelque chose de bien. Les pavés, c'est quelque chose qui n'existait pas les soudats au Qabaïl. Les pavés, et aussi ils peuvent reproduire certaines formes géométriques القبائل يمازيغان سمثا et ça c'est une mais باش تروح ذات الصبغ سوز كاع صور وزكزاو ورا زوج كاع الحيض
إذن أنت دارت يكتبوا فنان شحال يجي القرون خاطر ذا بركان ذا يجري يسان شوت الحشيش شوف لا non ماشي نشتاقي الفيلاج بلو بروبر الفيلاج بلو بروبر روح كسسك الحشيش نيس سيرغينيثيد il faut la restaurer à l'état d'origine اكيد سبقنا غاسي هذا يمكن لا دارتي en même temps à côté تخدم une création artistique une sculpture avec des références nord tu vois des sculptures des références je sais pas moi germaniques voilà je voudrais dire par rapport à ça خاطر le concours né dans le village le plus propre il a une responsabilité parce qu'il sait que دوزم انت دار في القبائل ويظن السيناريو راح دار في القبائل il donne une excellente image d'ailleurs et c'est avec fierté que les gens voient le village le plus propre تما قلت دار القبائل تزدي il y a un phénomène d'identification كاين القبائليين هذو اللي دار الناس ديكث سايق وتشبحك c'est bien mais il faut pas surcharger parce que même surcharger ça dénature un peu ça dépasse l'objectif ça dénature un petit peu l'identité c'est vrai l'image بليك تدار زديقث وخلا نكون نيس القبائل زديقث ثنا مشيت تسيدير اذا هاد سنه مشيت كاع تدار لنا ثم خلف تدار نظام تدار لنا مخلف اشغل مخلف خاطر ساعه الحيوضه كي ساعه قرموذه ساعه يفرقانا ساعه طويقانا اكسيتيرا فوالا دغاغ ذوالي كتحيو ذاني كدنيض ان يرثي غير وي ذاك هكا يكتورغانيزين تيمزيزيل تيكا كاين تشكش من هكا ثموسني بوكا ديك تخصني الدوماني كي سوا دي زاركتيكت نا دي زارتيست ولكن اسنف كنا هكا وذمي وثان يثمرس يثدر القبايل دغاغ ما تزمر ذاك بيسك نهضر ذا في تدر القبايل ما تزمر ذا تسميكتي ذاك القبائل ادينيغ لي زونسيان فيلاج كابيل ادينيغ لورغانيزاسيون سنت لا كومبوزيسيون امشي توافنات نغاشو ساعات نغاشو ذمي ساعات زيك تدار القبائل كتشكا اوتونك اركيتكت d'accord mais sur فضق ولد الحق غاردينا خاطر هي كمان باش pour puisse faire le lien غورناس القبائل puisque نهضر في كمية le patrimoine donc qui dit patrimoine il dit préservation il y a quand même comme une relation c'est قروجة تحارب في الناس نكونيس القبائل est-ce qu'on a dans notre façon de vivre quotidienne une culture de préserver un patrimoine ça dépend خاطر نكونيس القبائل نسعى الريفلكس on va préserver ce qui est une خلاقا c'est-à-dire on préserve par exemple le patrimoine foncier خاطر شالين ساعه نحارب في الناس يشربوا لك ساعه القاضي في مورث c'est très important تمشيو الفلاسات كانت بقرات دغني نحارب ليكونومي ما ساعه غيدريمن ما ساعه ما صار الزيت ما ساعه نحارب on essaie de préserver mais la préservation du patrimoine du cadre bâti avec sa dimension identitaire وشكرا نتسوت نوزنا ناس الخبار خاطر قبالي كاين الحرب فخام خاطر ضخم الجدود باش يتجريو مي وين ديالسن هذه حرب كاين الحرب فخام الجدود باش كاين الحرب في ماجيث في ليدونتيتينا مازال نبغي دينيش بيض ربي ابريدي ضول الى تصل الخدمه كاين لينا نزمر نهضر في الناس من بعد la prise de conscience pour qu'on puisse développer un réflexe de préservation du patrimoine bâti nord dans un objectif identitaire. Il y a du travail à faire. Il y a donc d'ailleurs اسميس ثدرت ça veut dire ثدرت c'est ثدرت c'est la vie donc Vina ils ont élu domicile pour vivre باش يعيشن
مثل ما قلت زيك تدار القبائل وقبل هذا انت كتمقارن ثوره تسميتك في قاشوشين دون لي مونتاني غودران الشغار خاطر je sais pas l'histoire nous dit que le Kabyle ou bien les Kabyles en général c'est même le cas de Batine Seni, il est très léger parce que ils sont en fuite, en guerre, en alerte perpétuelle. D'ailleurs, il a قد فقاشوش باش كانوا يتصاوضوا هذاو non, mais donc ils ont une vue dominante. Donc ça, les principes de l'implantation des villages kabyles, c'est des principes de sécurité. Pour assurer leur survie et aussi se défendre. Et en même temps, quand ils le Benyan de la pente. D'ailleurs, tu vois en pente pour bien s'intégrer au site, à l'espace. Maintenant, l'organisation du village, en communauté, il y a un grand sentiment d'appartenance et l'organisation sociale est gérée par le comité du village. C'est l'Assemblée nationale les députés صح دينا كل خروفنا كل famille son représentant رحنا لتجماث en toute démocratie et تجماث elle règle les problèmes sociaux et même économiques du village. Le rôle social du village, c'est il renforce l'identité. Mais qui est la Salia Naïdaoud l'Arche à Tafin. Donc, je suis fier de m'identifier à cette région-là. Et le quartier nous, Karas et Moussa. Alors, on traîne tous avec soi nos origines et on est fier de les faire connaître. Donc, le village ancien, c'est une entité politique, sociale et économique, au point où la plupart des villages nord-zi essayaient d'atteindre une autonomie même au niveau alimentaire. Ils ont trouvé, selon les cycles de la saison, ils ont bâti des façons de faire pour assurer leur survie alimentaire. Voilà, en gros, l'organisation des villages kabyles anciens et l'implantation, bien sûr, le Benin, c'est les matériaux locaux, Azoron, Echel, Asrar, Aranim, etc. Voilà. دغاغ ميد ذركا لي ماتيريو لوكو ني سوي سيفنون مذان نزيك تاني شمكا نهضر داكا شطوحه في الدار تمشي تلازيك اني شمكا وخام القبايل كا امشي الزمر ضغط في كذا كثمغليك ذك خام القبايل قديم مشي توالي داكا بيان سور غاد نهضر كان كحريشه مزوارو غاد نيني خام القبايل سيفارا امشي قلاغ زيك خام القبائل السيفارا ثورا زاد لا الحاره نقرص الحاره الحاره لان دي فوا سين ثلاثه يخامن تفضي لو خام الباتريارش كذا ومن بعد لانه يخام جوست كوتي براو الباتريارش دو ليكستيريور خام القبائل مثل مقرن في السيفارا وتولي دار الطاق ثلاث بورث هي ثبورت بصغار زيكا ثبورت بصغار اسي ماسيف تازورانت برا الحيوض كندنيغ سواس وزرون عسوس نصال اكوذ يبنى شحال 300 مترات نطول ذايا اخام القبائل نزيش يفرن رداخل وتولي دارا ولاش تولي ضشمك سي دارا ثاني لا كاركتيرستيك اخام القبائل d'un point de vue architectural c'est une maison
quasiment très simple et pas très compliqué. Un espace rectangulaire, la cour, mais la cour c'est برا. سي برا دايقا تولد ثبورث اكو الحيوض من برا دايا اشتاقي شغر خاطر اونكور اون فوا ثبورث بالحيض ولا شطاق ولا ساعات كشمال ساعات كان ساعات كشمال ثلاث خراجيث قرنس زيك ثبورث une sortie de secours. Encore une fois, dans la conception de la maison kabyle, dans très ancienne, c'est une sortie de secours dans les termes modernes. S'il y a des gens qui vont attaquer, donc ça remonte à très loin. سورفي كان قرناس ثبور تاع الزوج تاكيدو في غابري وي ثبور تاع الزوج ثبور تكتيلين اكتينا ما كادينا سيبورت دو سوكور دي الجهه نظن دي الكوتي نظن بخام فوالا كاو ذكرت الاولى سي عبدي خاطر سي سا كنيس القبائل on a تراث نتكلم الحاله bien sûr mais il faut remonter dans les anciens siècles c'était quasiment une alerte permanente خاطر c'était une vie assez compliquée assez autarcique assez dure et même ثوره القبائل خدمنا l'architecture. Encore une fois, l'architecture a toujours, le cadre bâti a répondu aux besoins locaux. D'ailleurs, juste une petite zik, ما تكش مرفدات القبائل واستفدار un bouquet مثلا وين كاين ان بو دو فلور واستفدار تيجيجن ولاش la notion d'esthétique tout est réduit au minimum, tout est réduit au fonctionnel. nécessaire كان يسعى nécessaire كان تكمل في الدارت تصفد كلام مشطوح شو زاندكس تصفد زاندكس البصل زاندكس الفلفل زاندكس مي ولاش كي جيك ثروي parce que l'état d'esprit nazi, c'était le nécessaire, le strict minimum nécessaire pour la survie. Le Kabyle, la Kabyle, l'esprit n'était pas encore libéré, tranquillisé, apaisé pour penser à une esthétique, pour penser à une architecture élaborée, pour penser à des figures névan. Même peut-être on va parler à l'intérieur. Les schémas les figures c'est pas de l'esthétique, jusqu'à un certain degré, ça dépasse le stade esthétique. C'est un code de communication. زيك ماد دوثلي تروح البخام سودي ذس ان ار مثلا كيسخام لا ديكوراسيون على الانتيريور الخام وينا c'est un art تسوينت ثلاثي سنت ما راح تسخى من سنت الور ما راح يما سنت قشيش تنيا ما در زغورس سخام وي الدفا خامني رقع bien dessiné. C'est un code entre la mer et la Chine. استني مثل ثاشكين لها خامنين نغالا مثل هنا خطير خميس مثل هنا خطير ولا سي ان كود سي دي سيمبول دونك مثلا مشي le génie de la société kabyle qui a développé des outils culturels, des outils de communication qui sont restés à travers le temps malgré la dureté de la vie et l'ennemi perpétuel devant soi, non, derrière. Voilà. Ok. C'est vrai. Des zarans avec le herbe, la bourse, c'est tout. Voilà. هكا تحويس كان ديني صحاب نزيها ديني ستة في نورمال تحويس كان دارين كقرن دارين قراين سن هذا ما كدني سي جوست سي دي بوزوان لا في كوتيديان سي تو تافي نورمال ديني جوستومون هات دايني فاف نغادي سي البوان كون دوا ديفلوبي لي فيلاج كابيلا سابوسان بيسك ما كدني تعدد في قدام ديار ولا شكا تجين ولا شي ديكوراسيون دي ثذرين القبايل بوركوا با فوالا ناخذ
نخدم دي زاميناجمون هكاكيا توجور رايلين توجور اون ليان افيك نوتر ايدونتيتي مي يدي فكن الشباحه نتدرت القبايل. نعم وي خاطر باردون خاطر ما نوض ستاد او دون فاسون سبونتاني سادير بلا ما يخمم بنادم هذه مقال اللي يخدم مش جيجي هذه مقال وكي يقرا بليك امذناكي ستافان امذناكي هنا تولين دوني سموغ النظام هاني عجبتني الحال فنحمل سان الوقت وما يجزيكش ثرولا الى قد دهجي عين يقلقن دونك فوالا سي la préoccupation esthétique vient d'un état mental, d'un état apaisé, d'une réflexion. Ça dépend. Il y a débat sur ça. Il pourrait y avoir débat sur ça. Et vraiment, الحيض النيسي برا لكن الدنيا اكتبورث c'est comme une forteresse وين باش كني غادي يحارب كان خامني غادي يحارب في مزداغيس غادي يحارب دو بوين دو فيو سيكوريتي سيتادير ولا شوا ثاني اوضان غادي يحارب انتيميتي ولا شو يمقلنا شو يخدم الزخارف اكسيتيرا داير لا دينير فوا تعرض انا انفيتي سميس حسين بوعلا وقيلا هضر حسين بوعلا لا ديمونسيون symbolique de l'espace par Bourdieu l'espace intérieur يوضح l'espace intérieur بخام c'est-à-dire امكن نزداخل بخام القبائل ذا مكان تمطوث امكن تمطوث زيك دون لا كولتور زيك كرا يتواخذ من الى قرا في دولين ويا ça veut dire il est de l'ordre de l'intime donc on doit le préserver الى قنحارب في الناس الى قرا في دولين الغاشي امكن نحارب في الناس الى قصدنا في اون اركيتكتور نحارب في الناس فوالا ضغا غمس محمد سعيد كا قلاغ ذي فرا بخام القبايل شاثيني ضكن نكشم داخل بخام القبايل مزمر ذاك كذا نغطس فهم ذاك كيا دي فاسون غادي نغ دو بوين دو فيو سباسيال فونكسيونيل بخام القبايل زيك لا الور ما كنا نعوض رزاث بورثني بورثني ثمقرات بات الشمال ما تكشمل داخل بخام القبائل نورمالمون وكي وما دير ثبورث السوالي دار ديريكت اشوف لان داخل بفراق نغ الحارة نغ لاكور سقار ستروميث صابت تكشمل ما دير تبورث تكشمل دار وسقيف كيسقارنا ندير نظام vestibule وقرا سحانو وقرا سقيف زعما كيسقارن ça dépend ça le vestibule ني ما ديكش مدار دينا سي ان اسباس دو ترانزيسيون مشى ما واحد سي فرا داخل بخام داخل بوفراق دونك كيما دي قابل والفيستيبول ني وسقيف ومن بعد ما ديكش مدار سقيف تحضر وفراق سقو فراق تكشمل سخان هذا هي امشاث الحوض سي فرا البخام داخل البخام ذي سدات القبائل وقبل الضوض نزمنا ديرو غير الشيء قبل الضوض رزات البخام الى قد ديض سي هذيك شنو ذي ثدارث ما ديكش نهار ثدارث الى قد ديض سي كوزنيق في الزنيق تحضروا خروف بخروف بدا ديض زاد البخام دونك تحضر كان ديك شنو ديريكت تاع صحام مليون الى قد ديض في لي فيلتر ce qui fait que voilà le génie de l'architecture de l'organisation spatiale kabyle خاطر خلقند اشهر نتعدي في الفيستيبول اشهر هذه اللي كانت تبغي تكتب داخل بوفراك انا داخل لاكون خاطر والانزداغني وبغانا راه هذيك شميه وانا ديري فيها بورصه تيديو ديريكت في المس نقعات في المس الحاره لا نبغى نزار انوا ثواقي نبغى نزار اسكو زعما تيدي نسكشم داخل نتقاعد داخل الحاره ناث نج كان دينا انا هضر يدس نولي شو بغا انا شو تبغى ومن بعد سنين بقى على خيرنا فوالا سي ان اسباس دو ريغولاسيون سي ان اسباس اختيارين انواع ديك شمال نود نكتمارا على حساب يخامنني ماذا وخامي هذيك شمال هذه اللي ثبت يروح ديريكت ماذا براني غادي يستفطب
ومن بعد يروح يون غورس نروح يوسن سين شد فغاد هذا مقرن وكاد يوسن ما ذا براني نغسن القيم لنا قصر دو كيلك مينوت ما ذباتي تكشم ساخام ما تيدش مساخام يسيف في الوقف اسني في الوقت يا قالني هذيك شمنا ساحه من السن باش نروح الحرام يونوش نظام فوالا اون جيستيون دو ليسباس على حساب اين يتخممن غادي يتحولفون غادي يتحسن ومن بعد ملي تكشم على لاكور الور افراك ديني لابن وراش دينا يخدم يسير نشتظن زيك دينا سي ان ثارا ثارا زعما يقام ثارا التركني دو ريزان يمكن يقرا ثارا جينيرالمون لا بلوبار يخمم القبائل سان ثارا لاكور ومن بعد مي ترافيرس لاكور تحضر وخام اخام تكشم داخل البخام عندي لو داينين عندي لو انفان اخام ني فريمون سامبل يسان ثقات الداينين فارشت قاعد سني زاد الى الحيض نتسقع سي الحيض يقال بورديو اونكور اون فوا لو مور دو لا لوميير عاودين يطرحوا ثفاث ضاني يخمنا كل قبائل ما هني دبنون ما البنينسن سكنت لنا على الشرق ديني دي شرقي الطيج خاطر لا لوميير سي ان سيمبول تري امبورطون دون لاركتيكتور ديزون ميديتيرانيان ديزون كابيل لا لوميير دونك تسقى بالحظ لا لوميير ديني قرنزطه دينا ما ديكش ما بانش مليون الف ديال ساخه ماشي داونا دينا خصنا من تيسليث زيك تيسليث صامين تيسليث سيا donc tous les regards sont tournés vers la mariée et تقيم الحيض la lumière pendant que الحيض l'obscurité il est en face عندنا الومان عندنا مش قالت ولا دينا عندي خدم لي شوفن دينا mais d'une façon discrète. L'Amrat Zardi, on est chouchouf. C'est ça le génie de l'occupant kabyle aussi. Et de l'autre côté, c'est la Dainin, Zik. Dainin, le mal, encore une fois, le mal, le show, le mal dans les Boukham. Deux conditions. Zik. C'est le mal. C'est la seule richesse ISAN. Alors, le génie ISAN, ils ont créé un espace où ils vont cohabiter avec les animaux. En même temps, il a une caractéristique technique, le mal, il s'hamou yakham. En plus de l'architecture elle-même, le hyur yakham l'qbaïl hraoui mlih. Donc, les ch'toua تطاف الحامو يقول نبدو تطاف الصمد dans le sens c'est une isolation thermique الحامو ديك التشماره وديك التشماره يترافيرسيها 60 سنتيمتر de largeur دونك ويسنيك سي تاريش سنيك ودينين تاريش تتساشوت المرتسع تقني مشطوح يعني باش هذا السن ما يروح دواء هذا ولا ما يودي يروح اكسيتيرا دونك جو بو فوار سون اتر فيو سي لا سول اوفرتور ا ليتاج جوستومون غير يتصرف كان دغامي تهضر في الطقي غير مثلا تما هكا كخا من القبايل ونتسفر ساعنا كطويقان اطاس نادينا سانيون طقينا تفت مشطوح اي غير كني تخدمن غير كني فوالا اي غير كني oui, التقنية مشطوح نتاع ريشت سي justement c'est pour c'est un truc un élément de sécurité en plus نتبورثني مش قرات مني كي قرا ساخر جست تبورثني تاع الزوق voilà c'est deux éléments de sécurité mais en général ما تكش مدار تدار même appareil مي خاطر خم القبائل زيك خم الباتريارش ابري رنو دي خم براو الباتريارش تصف دي ساعه بورث يسا طاق مي الطاقني ولي تسكر الفاري تسكر الطاق نورمال الطاقني تسكر سقمي ils ont commencé à faire un peu de rénovation الطاقني تسكر الحاره لاكور على خاطر سي encore une fois la dimension de l'intimité وزمر تسلي الطاق برا impossible donc الطاقني تسرنتي كلشي تشغل d'ailleurs la maison kabyle c'est une maison introvertie زيك alors كلشي يدور على لاكور ثايا دونك سنيق اديني عريشت
riche, bien sûr. Des fois, au besoin, il utilise pour Yithgouni, mais en réalité, c'est l'endroit de stockage. En plus, c'est Ikoufi, c'est des petites armoires traditionnelles kabyles dans la maison. باش تكشمض سي برا تبورت من برا داخل البخام يلاق فريمون دا ديض يموكان وكتشمض راه كان كيقاد ديال التبوثه سترافيرسير نو وينا لا ترانزيسيون كي عادي شويت il est géré par l'espace physique. هكا غادي نيغ هكا تص تكفي وين هكا يعطيك كذا ماس محمد سعيد إمي غير نهضر كان فخام القبايله مشي لازيك هكا غنمشي هكا غادي غيتسد وصفط نمشي تفنان نمشي غرا كني خمنا كل لي ديني غير مخنيه كي غروب مخنيه غنتفق خام القبايل مدنوغال وخام القبايل لسبوسان نغاهات ديني غنمشي الزمرض ديني l'évolution, la mise en cabine traditionnelle, Athine Bossaga, une petite toilette. Alors, أكيد نير زقلينا خام القبائل ومن بعد par expansion في الدرس القبائل mais ثموننت الغاشي الهند ils ont découvert بليك تاسق خامني هودن تاسق خامني ينطرن donc qu'est-ce que les premiers gestes c'était de la restauration donc commencer à يعود قرموذ يعود اغانيم يخدم شويه السيمن داكيا c'est des colmativa. Donc c'était des opérations de colmatage, de restauration et de remise à niveau. Fonctionnel. Mais à travers le temps, les familles s'agrandissaient, les besoins en espace aussi s'agrandissaient, et Varnir les moyens financiers, la Kabylie a beaucoup bénéficié de l'apport de l'immigration et avec ça, l'immigration fait un datas, tout le Qabaïl, ils viennent, tout d'air, la famille, ce qui fait que les gens ont commencé à construire de nouvelles maisons. D'abord, l'espace, et là, on a constaté un phénomène, soit l'anougali qui venait nous dans le tête d'arth, non l'anougali qui sont dans le tête d'arth. Comme l'espace est restreint, il y a déjà une composition spatiale, il y avait déjà des constructions. Alors, il choisit de construire à la verticale. Ils ont complètement remodelé Acham Zdachal, c'est-à-dire d'ailleurs Adainin, il a disparu. C'est vraiment très très rare Adainin. Aussi la fonction, la caractéristique de la société kabyle. On a changé, on est passé de 100% rural, agricole à d'autres domaines, ce qui fait que Dainin il avait tendance à disparaître. D'abord à Koufina Likus, c'est une chambre, ils ont renforcé le toit, le plancher, soit dans la cuisine, la cuisine équipée d'une façon moderne. Ils ont complètement un salon. Et après ça, il y a ce qu'on a remarqué, l'introduction à l'intérieur des maisons progressivement des toilettes. Donc, et la fonction INES, elle a été réhabilitée, non reconnue.
Et ça, c'est un élément architectural majeur, comme ça a été en Europe d'ailleurs, dans l'introduction de ces espaces-là dans les maisons. Elle a complètement chamboulé l'architecture. Mais c'est pas le sujet. Donc, les rénovations sur place, جين quand même l'enveloppe extérieure بخام ثقيم الزاخل كان يتعاودن. Ce qui fait que يبدل قرمود خاطر البنيه قديم سوق قرمود يرد قرمود والخدمه راه ضالو بيطون سيفران خامني مبرايقين كان بزداخل يعاود يسقم لاكور يسقم داينين لها ميكسيت les rénovations à l'intérieur du périmètre du village. Même à l'intérieur du village, ils préfèrent construire en étage. Et c'est là qu'on a vu apparaître pour la première fois des extensions verticales et des fenêtres qui ne donnent pas vers la cour, mais donnent à l'extérieur. Bien sûr, sans gêner le vis-à-vis. Ça, c'est un autre phénomène. L'autre phénomène, c'est les constructions en dehors du village. Un des toilettes a dit d'abord avec la courbe du niveau. Il a dit, pour rattraper le niveau, il a dit le niveau de la route, il a dit que les étages sont dedans, parce qu'il y a le niveau de la route, on va dire que c'est un garage. Un garage est devenu 2-3 étages sous là. Donc, en gros, on peut arriver à une maison de 6 les étages. معليش mais بصح الاخا مني غيتوافنان c'est une conception qui بنتي برا بنتي على الكدر القبائل qui n'a rien à voir avec l'architecture kabyle, qui n'a rien à voir avec l'identité kabyle. Et c'est là que ça a commencé, à partir des années 70, ça a commencé le phénomène aiguë. D'un côté, on paraît au plus urgent et il a حوايج غادبنوا حوايج غلي تاع راهو الى قصدغن دونك بون الحمد لله سي غير من ابنوا البنيه مودرن ça veut dire les escaliers les fenêtres la terrasse c'est bien mais entre temps الغاشي تسون بليك ان سيت فرون خامني سيت فرون يسان زمولن يسان المعنى donc c'est bien d'amener un plan d'une architecture en France en Europe et d'implanter dans un village kabyle. C'est comme il y a une greffe, c'est une greffe qui n'est pas naturelle. Et ça a commencé depuis les années 70 et ça continue à le faire. خاطر نتزل كان بغا نبنو الى قاو لي سباس en même temps نكوني ويني سي كوم لا سورونشير وكي بنا 6 ايطاج كتبنو 7 وكي بد البلونسي هنا كتديروا البلونسي كي لي زارشيتكت الجزائر لي زارشيتكت القبائل ولاش سانا شادينين ولاش نتشاور ولاش نهضر نيس وغنرطرف ولا هني تنصغرنا راه وسننا راه بليك يا طونسيون شنوي سام لا ريسبونسابيلتي سام بخونت لي زارشيتكت شنوي نورمالمون غادي سفيقنا الغاشيه شنوي نورمالمون الا قاسنتيني محاذرت لي بلون يقيلها ما معنى لو كان نترنم شويه كا هاد سمكتين ديال البلان يقيل بليك اقل يكون اللي تدخل القبائل. Voilà, donc la maison أخام القبائلي أمشي يلحق هذه الوقت يلحق أكني لاق أينيانا ليتسع أينيانا في نزدوغين في مقرانين أينيانا لبغين يمولان مي أينيانا في قمي ثماغيث وري الحارة أكني لاق c'est-à-dire l'évolution de la maison kabyle n'a pas géré l'intégration des éléments traditionnels et symboliques de notre identité dans l'architecture moderne. Normalement, il a l'émission on va attirer l'attention des professionnels, non, même des usagers sur l'importance du patrimoine. كنا في قمي اشياء الجو ايويا غادي يفدون لا فيلاني 6 لي زيطاج يقفد ذندينا لو كانت سيدك صلصي في داخل القبائل السويدان دانيضن كيف سادير سون رول elle joue le rôle d'abriter de mettre les gens sous un toit mais مثلا لا سين كاشي
qui représente la Kabylie dans le Kabyle ما تبوث سند النظام سين او كاينين ثقي وسنسي تبوث خماقي اذا اشتكي اخي خصن voilà donc l'évolution la maison Kabyle va continuer à évoluer مازالت كملات نرني بصح مودنا راه الولهنا مودنا راه تيكثينا امشي نرصع امشي نج تماكي سوق غادي تدون يزمر الحال سيار 50 سنه ولا شاد يقيم يخملكين يقيم قديما الهدن هذا عاودنا هيد بنون سلبني جديد مودرن هذاك ولا كاين دي je pense pas que ce soit dans une architecture, une villa avec un toit chinois à la chinoise. Il faut leur gouverner d'entre une villa on بعد داوود un toit un toit à la chinoise. ايش يديبون à la Chine avec voilà donc c'est la prise de conscience ne serait-ce qu'à notre niveau نكون القبائل مش نحارب فين ياخذ الجن ولا ياخذ الجن زيك كمان ما ياخذ الجن زيك ماشي داين الا قرا نستحيس الا قرا نزوخيس ماشي تلقى خي خصن كنا ما كني سكي تراديسيونيل يتركايك نزيك فيريس اثن ذكر اما حد ناوي اني خدم نويا ديال برانيا حد ناوي اني خدم ديال فرنسا اني خدم ديال ايطاليا اني خدم من دميغن ورك ما تروح لفرنسا لإيطاليا جي با ابري كون فو فيفي ان فرانس كيني اون فوا جي ميت اريفي دالي ان فرانس كون جي روندي فيزيت ويت ما فنيو الحير ما تعدي دي فيلاج فرونسي ils ont gardé le même schéma. D'accord, ils n'ont pas été colonisés, ils n'ont pas subi de violence, ils n'ont pas de ça, mais ils ont gardé le cachinsin, أماكن لا شحال يجي وما تكشم الداخل، تكشم القهوة نسن، أتصفد سان l'internet, c'est la climatisation, c'est l'électricité, c'est tout qui est équipé. Donc le fait d'être traditionnel, c'est pas une régression. C'est la tradition, elle nous renvoie à une époque où les valeurs ont traduit un cadre bâti. Mais les valeurs n'inconnues, on peut les prendre, même si elles se sont améliorées, transformées pendant le temps, on peut les prendre et les traduire par un cadre bâti, un espace organisé. Voilà. أكار ذاين حسب سواطاس نسلم أكار غادي سوين تدويل تيجا نسلم كوي ذا هو كي دتفرن تدويل تيجا هذا عاود نتا مغلين سن ذقوينك شد نكر وينك قوي يدعد ذقوال ذغا ميث سمحض كان هتدف ذرغ أدنو غال أفلاتو دي تخدم ذاك كيغ ذغا أشي ناس المرتطاس ميث تختار ذاك لشوي كي تخدم ضف أفلاتو دي تخدم ض ثينو سماد أبيتا كوليكتيف appropriation de l'espace, le cas de délogement de la zone de l'habitat urbain nouvelle de Tizi Ouzou. ذغار تقولي ديجي تخدمض صدر أتاس نادي نضد دول دغن في l'habitat traditionnel kabyle. أتاس الدنيا أتاس تحتويني تفكير ثبت ذاغن نوال فخام في لاكازبا ثبت دوال ذاغن أفخام المزاب ذاينا هاد سي جند الدنيا دوغال غاول سقسيقة تخمض ان كومباريزون يرو خام القبايل قذ لاكازبا قذ خام المزاب أمشي دو في ذكا الدنيا قوشو كي تمشافين قوشو كي غيخولفن بيسك ذاغن الدنيا c'est l'habitat traditionnel algérien, c'est-à-dire دي ثمور للجزائر. L'architecture vernaculaire algérienne. ترى مخدم على ميتريزينو ذاكي ذي الكندا مدراحة بوغ دارفل ضم قران يدير مكفي لي زيتيديون داركتيكتور
خاطر ولا لي لوجمون تساوين سي برا سي تساوين سي فرنسا سي روسيا لا بولونيا خدمت فنون تندير الجزائر نو فنون تندير زوزون كي زوزو كرا دونك سي بور سا كو جي اون بي داخل دونك سي بور سا كو je me suis intéressé à la ville de Tizi Ouzou. Voilà, les bâtiments, les logements n'ont rien à voir avec l'architecture. Alors, l'étude des guides, le sujet de recherche chez nous, j'ai voulu démontrer à travers une comparaison entre l'architecture vernaculaire algérienne, Kasbah, Mzab, Kabylie, par rapport à l'architecture soi-disant moderne dans les immeubles aiguës, comme quoi il n'y a pas les logements collectifs ne reflètent pas l'âme architecturale algérienne. C'est une transposition, c'est une art dans des cages à poules sans tenir compte ni de leur passé vécu architectural, vécu au niveau d'une habitation spatiale, etc. D'ailleurs, un petit exemple, dans les cités, les cages d'escalier, tous les blics peinturines, les graffitis, tous les rachiens, ils sont agressifs. Et la question qu'on se pose, et d'ailleurs c'est une de mes recherches, quand j'ai fait mes recherches, j'ai trouvé beaucoup d'auteurs ont écrit sur ça, c'est que la cage d'escalier, les boîtes postales, aucune boîte postale, ils ne sont pas à l'aise dans les maisons qu'ils vivent. Donc, psychologiquement, ils sont pas bien. Alors, les usagers, qu'est-ce qu'ils font? Ils démontrent que ils l'entretiennent pas. C'est pour ça qu'elles s'affrontent les cages d'escalier. C'est pour ça qu'elles وروفان ما نسنس داخل تروحوا كان تفهموا تعيشين راه دونك فوالا pour revenir au سقسينم alors quand j'ai fait la comparaison avec l'habitat vernaculaire traditionnel Kasbah Mzab Kabylie et offert بليك ثلاثه تنزلوا سانت des éléments communs des éléments architecturaux communs d'abord il a offert قناص الحاره la cour donc c'est la disposition de la maison اخان يبنى يدورد يوفرق الحاره donc il y a la cour l'autre élément architectural dernier انك شومر وخام ام كاتك شمل سخم que ce soit ديال المزار وري مزافيين ديال كازبانزيل وكتشم راه سخام ديال وكتشم راه سخام ديال كانت بورت دابا ما نقولها il y a toujours la transition sur varan على داخل خملق ذلك الدنيا كيف وكتشم راه ديك المصيف بورت باش دير تنظيم من داخل بالفراغ الى قد دير في الفيستيبول. Le troisième élément, c'est ce qu'on appelle l'urbanisme, donc l'organisation spatiale dans laquelle les habitations elles sont inscrites. C'est des tracés sinueux, c'est-à-dire وتعدي دار كان كيقاد تولي في الطيمه تروح سقوم كان روايض الى قد تعدي يبردان كي سون اسكاربي اي سا سي في اكسبري وين افراني ما ديكشم على وين كسن فدارتني ايا فنا فريديس افراني ماكش دارت دارت يتسافر سنه الى قد يروح على الجماعه l'assemblée là au niveau de la Kasbah et le Mzab peut-être que le Mzab ils ont l'équivalent de جماعه النار mais يكون في داخل القبائل le premier point de contact de l'étranger ما ديكش ما فدرت يروح تاع جماعه ممكن يقرا تاع اساس ça veut dire دينيك كانوا سي وضراني ما يروح il est de transition سواس دون المكلا لينا هذه تصديق تاع اساس voilà donc les trois éléments les espaces qui ont résisté au changement et qui sont communs à ces trois types d'habitation les
خامناكي ذا فراق الحاره انكشو مروخام نسقيف الفيستيبول يوسي وس ثلاثه امش خامن توابنا داخل تودرين هاهي اي ميخدم على كومباريزون اونتر لي بلون اللي غادي تامبورتي ناكل نعسن نعاس الشغل ونكوني لي زارشيتكت الجزائر ونخدم على دي كونسيبسيون qui vont s'inspirer des بخام القبائل. Ça veut pas dire qu'on va reproduire verticalement بخام القبائل, mais on va s'inspirer des modèles. Les cités actuellement, toutes les cités, où le un espace qui a été conçu et يتمغارين غيثولاوين تنجمع. يكون يزيك يثدر القبائل toujours ثمغارين إلى وين تتغيمنت. Les jeunes إلى وين تتغيمنت. والسفارة des espaces de jeu يورش ولاش. تنزدو غير كان نزدو من بعد برا فار برا وتحوز الطوموبيل وكرنت voilà donc l'espace n'a pas été conçu. هتوجي ذا عندك في النظام كاري قعنا أدينا في مدينين دي ثمرت من الجزائر فنون كان دين فاسون أنارشيك صافي وسعينا راه كا دينا ني سدرت ني أدينا ثمديد كاري إكسعنا كا وذمي شبحنا كا أدنفك أسبوسن أمس محمد سعيد كارينا كدني ضاك وسع غزالة طاس تكتبينا كاري تفكير ذا شو كان الوقت كاري تزال وي جوستومون ايني فغي غادو غالا السبوسان نبويدا ولا في خام القبايل في درت القبايل في غوفلان كا غيتمكار كا ليماج دي فيلاج كابيل السبوسان اسقسي غا تنكارو غادينيغ ذا شوث امشي نزمار انفنوغ نغندو ذي الوقت امانا ان نقيم توجور نغاردي توجور ادينيغ لو كاشي دي فيلاج كابيل c'est-à-dire comment on peut garder l'image des villages kabyles en respectant toujours le mode de vie actuel. شو تفرق فكر كل يشتكى justement un architecte زمر ذكر des solutions pourquoi pas يزمرنا كاوي ذاك قدش نقحري شيء اثن تابليكين يسقس هذا ساون pourquoi pas ان يرث مغليا نعاود كا ادنف كاد نخمه كثيفرت يوغفل يشدن وذ من تذين القبايل. encore une fois نسقسي كارزان مي ماشي شكرا عندنا في لا سوليسيون دي الدول تاعي خاطر كوماسا نعم دو بروبليم لا كومونسي دوبوي لي زاني 70 à peu près bien que l'Ankara il faut leur tirer chapeau ils ont déjà tiré la sonnette d'alarme mais ولاش ندير محسن كاينين على حساب ليتيود يخدموا على حساب ليكسبيريونس يسير ثم زواروث il faut un travail de proximité إلا أنا نخدم أكو ذواقاديك زدان لي ثودار إلا نخدم أكو des associations des villages avec les comités du village النهضرية السن on va les conscientiser أسندنينيون بلي كأنشتاقين أثن ذانيك سان أزل أمقران d'ailleurs la plus de conscience مازال اسمه أفرش وزغارة ماذا donc إنه تفريث la conscience c'est تفريث أسن سموار تفريث نسن أسن سموار تفريث نسن دق قوينا عنان ثيقمي نو ثماقيث دعني نعم دينيغ l'architecture مازال اسمه تسقذا ouais تسقذا l'architecture اسمح كان نكوني نستخدم على صوت سكر مسلاني قلت مزيغ باش غادينا واش تصيفني سنن كا لقبايلنا غادينا سنن اركتيكتور سي نورمال سي بور سا نستخدم على تص لي مويغي غاست مزيغ اي معليش مي طون طون ماسك شمي هذاك الها كاين شمي كلام ولا كاين جيتيليز با تستخدم على طاس مي يعجبني ولا تسكيدا دونك لا دوغ نهضر لي اسوسياسيون دو فيلاج لي كوميتي دو فيلاج لا بريز دو كونسيونس اسنينيون
l'identité nord il a قاعد نجي وقاعد يفدون ثم كيساقي سان غزال دمقران لي دونيس دي ثمايشت بومذان. Et la première approche, c'est de la prise de conscience. En même temps, le travail sur le terrain, c'est-à-dire on va l'accompagner dans le sens d'un point de vue les idées, comment ils aimeraient devenir une maison moderne, mais en même temps préserver certains aspects reliés à la tradition, à l'identité kabyle. Mais oui, l'axe Néron, c'est la formation en architecture. De l'architecture des Mourthana. Bon, on peut se concentrer uniquement à l'université de Gaït, Tizi Ouzou, Bouira, Boumerdes. Il a dans l'architecture, dans le programme en architecture, il a la dimension architecture kabyle, architecture vernaculaire dans la modernité. C'est-à-dire conscientiser même l'architecte à ce niveau-là, parce que l'architecte, il a un rôle à jouer. Mais avant ça, il faut qu'on réhabilite le rôle d'architecte. ما يروح يولد يبنوا ويسندير الارشيتكت هذا واحد مقلا مصوص سيني بون اسكي مصوثني وجدنا وجدنا الى انا كما صدام بعض مصوث كي باقي حوايج مصوث هذه قيم زنتاد مصوث سين خمايا donc il faudrait qu'on réhabilite le rôle de l'architecte en Kabylie, c'est-à-dire l'architecte. C'est vrai, les conditions historiques, on se limitait à la mentalité qui pourquoi je vais me compliquer la tâche, les espaces à mais dans le patrimoine bâti, dans les anciennes civilisations, même actuelles, c'est vrai, les maisons individuelles n'étaient pas confiées aux architectes. Même la société occidentale, le français, le romain et tout ça, les édifices qui ne relèvent pas d'une fonctionnalité individuelle, tels que les temples, les églises, les mosquées, et les architectes. À Khatar, ça a une dimension collective. Mais depuis les générations, même le temps moderne, etc., l'architecture a même touché le domaine quotidien, et d'ailleurs c'est ce qui gère l'environnement bâti à travers le monde. Une étape, une évolution vers ce sens, c'est-à-dire l'architecte, mais l'architecte il doit donner des solutions à chaque proposé comme solution. La solution elle va dans le sens de préserver l'identité. Donc on donne des idées. Si des initiatives comme ça sont mises en place, bien sûr, déjà, tout ça ne serait pas viable si les autorités locales ne s'impliquent pas. En plus des collectifs des villages, il a les autorités locales qui vont encourager dans ce sens. Et pour que une opération de réhabilitation, de rénovation, de construction nouvelle, elle va avoir un cahier de charges qui est rattaché avec en anglais les incentives, c'est-à-dire des compensations. Par exemple, voilà, il a c'est le حفر برا داخل خدمين تبغيض mais c'est le حفر برا برا il a قنج الحفني tel qu'il est. On doit parce que dans certains pays il y a ce qu'ils appellent des espaces héritage où on ne peut pas construire, on ne peut pas toucher à cet espace-là, à ce mur-là, mais on peut construire derrière. Il faut désigner des zones comme ça et qui peuvent maintenir cet aspect identitaire. Mais l'idée fiction, c'est qu'il y a la formation de l'architecte, il y a l'inclusion
des comités de village et des associations locales avec une nouvelle approche conceptuelle qui va être appuyée par les autorités qui ont l'argent, parce que c'est une question d'argent. الكاي تشارج وزميضه تبنوا ذاك الكي مي بصح ما تبني ذاك الكي غادي نشكي كومبونساسيون اي لا سي دي نيغوسياسيون باسكو يا ان بري ا باي باش نحارب في ليدونتيتي نو d'un point de vue architectural. Et il faut être prêt à passer du discours à l'acte. Les beaux discours الهان mais بصح وين اين يلاق باش تسكني راسين ديون هذا ما تخم ذاك اكاون هكاكي. Et même, on peut aller même dans la même idée du concours du village le plus propre. On va aller vers le concours de l'identité la plus conservée à travers une architecture nouvelle, quelque chose comme ça. Et parce que qu'est-ce qui pousse les gens? C'est la compensation financière et aussi une reconnaissance, parce que c'est comme si on reconnaissait l'initiative à يخدم. Donc donc il y a la formation d'architecte et aussi le système d'éducation de nous soit si le primaire si la garderie نعم قاردينا ام كيحفظ يوقشيش نقشيش مشطوح ام كيتحارب في الحاجه la préservation de la nature, la préservation des objets, le respect de la nature. Donc ça va bâtir une conscience collective où on va respecter l'environnement et où on ne va pas imposer quelque chose qui est contre à l'environnement. Voilà. دونك هاد سابوسان ثفرات تيليغ بالك نزوارد نينيغ إمذان كليغ لا بريس دو كونسيونس دينيغ تيميغ نا دينيغ بود ميغا تدار القبايل ثيننا نغورس دينيغ لا فورماسيون دو لاركتيكت et le rôle aussi le plus important les autorités publiques يكسعنا كتدريم تيكزمرنا كغاد فينانسين دينيغ دي بروجي ميغا خاطر المساعدة تدريم ثما كدنيض وزمير ضرا غادينيغ أن نوض وين كيف في إدنا عدا السجع. Mais l'année, sur fond, il y a aussi l'idée, on connaît les architectes qui gâchent un varan dans le Qabaïl, on peut encourager, et même créer une initiative, même créer un regroupement international qui peut travailler sur comment mettre les moyens ou bien rassembler les moyens afin d'aider à préserver cette identité nord à travers le cadre bâti qui est en constante évolution. Les architectes dans le monde entier, les techniciens, les urbanistes, les anthropologues, les sociologues, les psychologues, on peut toujours faire, mais c'est une initiative qui elle doit commencer quelque part où on peut créer ce regroupement-là et apporter ne serait-ce qu'un soutien intellectuel, mais aussi un soutien financier si nécessaire. On peut, ouais. هكا ذاين يكسع نزل الصوت ليدي كات في كذا سجا نثير راي كا ديال السجا في المجنة دي تيزيريا بوكو با كي يوجها كما كدني ضيلان ديال الغرفاس ودي زاركتيكت نادي سوسيولوج نوجا كي قدشنا كيا ذي الدومين ديال لافنير نادي الدومين ديال لا سوسيولوجيا ليدونتيتي بوكو با اديني غتكرينا كبالك دي اسوسياسيون غتكرينا كيا فينونسينا دعاونا ندير فينانسمون دي بروجي توجور يقتينين ديال من داك لا préservation l'identité كابيل سماثة. أمس مراد محمد سعيد الوقت ثن أيتزال شو كان نبض ثقيران تذويلت في المتشف العوايد نبيد كا ساعة نص السجير ذي دينيغ أطاس مسلية كا أطاس تختوينا كا تفكير السجير أشينيغ أوليش تقرا تفكير كا السجير تمديث بسرعة.
D'abord, mes félicitations. Il est vraiment incroyable. Le patrimoine kabyle, c'est un patrimoine quasiment universel et humanitaire. C'est une sonnette d'alarme, si je veux dire, c'est une sonnette d'alarme qui se travaille. Tirarien. C'est la gelane. C'est la gelane. فاش تلقى ضرون دي البنيه تمر القبائل ما روح كيما تروح غير ثمورث ما الى خصي ما سيتي زوزون على دارتي تساعد كانت تدار والتفارق يمانيو dans le sens où وتعقل تبديلا تدار تبديلا مي تبديلا توغان دابور تيمدينين peut-être chose qui est normale dans la mais شو مي توغان تيمدينين وخدم غير الخلاف وتفغران يا الخلاف غير تدار ثاني غير دير اكو ديوز تمدين une valeur يزوزو دونك دينا فاقد بليك هي ليدونتيتي تروحوا شويت اكن بدنا الناس قال مين هذا تاعي انه غالد نتموقوا لي فوتو نتموقوا لي زارشيف اهم كيف لازيك دارت القبائل راه زكام ولي شحال الشبح شحال elle est différente parce que on se différencie ce qui fait l'identité kabyle parce qu'elle est différente de l'identité catalane, elle est différente de l'identité grecque. C'est un des éléments caractéristiques. Mais maroh nougadni خاش اسم خلف ولاش donc et c'est très important réagir et à travers des émissions comme ça on doit valoriser il أصنف كازال وين يلنا النار شو نتمقول كان الفراني لها مي ولا لها c'est ce qui nous a permis de traverser c'est ce qui a permis à nos ancêtres de traverser tous ces siècles là justement il a قرن صحيح il a كارل ما كدني نصنف كازال لثن فالوريزير et في دفن كارل الجيل إيدي دون ان شاء الله voilà أشيني ثقلتني ثنمير ثطاس ميدا رضا كاغي العرضان راديو تيزيري غاكا ميدا انترفوني ذاك ليميسيون كينا اتسمي كان مراد محمد سعيد سي ان اركيتكت وسيس يكتفنا كارم كان سوازاليس دي ثمورتيغا دي اوتاوا سي ان ديريكتور جينيرال دو كونساي كنديان دو سيرتيفيكاسيون ان اركيتكتور أشيني ثنميرتي اتاس في لقديش تخدمض ثنميرتي وسي اتاس في الشواي تخدمض لو بروجي ديتوديني هنا لا ميتريز اللي كيتخدموا هكا ديك مورثيكا كندا دايني صفرحنا طاس هكا القبايلنا كيغير نتواليتنا كيغير دي ثمورا الفرانيغ بوين دي مخنسن اكني واث الحال ميرسي خنوي مسير هكا يدي قيمنا كيدنا ثمدي سبوساكير ونيني ثنمير تطاس ميدفك مكا ثمزوغث هاد سكا ونفك تيعادي دي تدون دي تذويلين النظام دينيغ دي تذويت النظام بوكو با دناوي دوطخ سوجي كاعنا نكا توجور ثيمير دي ثمورث القبايل تمني هكا ثغرنا صبوط تمني هكا يسوي التذويل تاكي غطاس كحوزه غطاس هكا يزديف كان كا ثموليا اوني نعطي قلت لنا ثنمير ثطاس متقم يدنا في المواجهه راديو تيزيريغ تجي غاون لهنا التلويث راديو تيزيريغ